الله الرحمن الرحيم. السلام عليكم شرف دارك يوتو تمام مندار نما كم پير دما شونكر نما پریزنٹر شاين اليزي كنا كنن اور پی ٹی بولا نما مچا ٹیم نما كنن نمي وستنا اوپت ميرنا سلام قبول مرير شرف دارك اميشا دا دوائنا نا اراد مرير دوا تا سيخاتي مرير خوش و آباد مرير اور تنا باس خیال تخري سو وقتی تنا پروگرام تي اميشا بار موسي عيد كره اي شامل كي وكي وقتی بشم بو تنا نماز فام بو وړو ګډ قران پاک نه تلاوت کبو ولله تنه صحت نه خیال کبو علی مورنینګ کې واک کبو دې کې صحت الله تعالی نه کړنه کرے اسې نعمت تسې نن کې او صحت مند انسان ته کرے صحت مند معاشره سره کرے اس سمري کې او نن تنه صحت نه کې خیال تخ پنت نن زندنه ار خوشین کرے محروم مرینه صحت مري زندتی په دولت برک کې لیکن صحت ای ګډه کې انسان وړم بغیر کرے زندګی درنګ کپک هر ګډه کرے صحت ته جوان خانګي کو نه زیبایي صحت مند مرو زیبا مري کې و صحت مند مری تنوران کاریم تی که اکتنا چونات جون طریقت سنبالک زالبول تی خاص کری ننا نیاری تی ایڈ تی دا پاوکو تینا صحت نباس خیال تی خرک انتے که اران پورا بردن او تزیه برے کو پورا ارائے کرے اوری رے میمان مید اران چوناتی بلا تی اران بردس کاریم مری را ذمہ داری مری را او ذمہ داری تی کرو بخوبی کرے سر انجام تر او ارا طریقت او ایتم کے او صحت مند مری را اگر بیمار مری رک تو تینا ناورائے سنبالن کی را نہ تنہ زند زیبا طریقت کی دریفن کی رہے نہ تنہ چھونا تسی توجہ تن کی رہے تو نہ ایڈ کر رہے تنہ سیتنا باس خیال تکر نہ ایلوم تکر باس خیال تکر اندہ کی ایلوم سو بن کر شام اس کا پیشم مرے رہے تنہ روزی کس جوب کی کس کاروبار نہ لے والٹ پیش تمہیں کر دوارا ٹیم کی شام تو برے رہے تو اورائے صاف سترہ چھونا تی صاف سترہ اور نہ ایڈ باس زیبا طریقت تنہ خیال تکر صاف سترہ مرے تو نہ نہ علم نہ مسخش مرے کہ بھائی کنا اورا اخس ڈسپلن والے اگر ان ڈسپلن زندگی تھی انسان ار کارے مٹی کے تو کنا خیال پہ زند کرے تین کے تین انسان بوجھ جوڑ مرے کہ انسان پہ کہ بھائی کنا زندن کرے بیزار لیکن سو وقتی زندہ نہ کرے بیزاری نہیں تھا تکپن سو وقتی زیبا زی بیت کنے نو مکالا تن نے انتظار مرے کہ تے کنا کالا رکھ کر بہت زبردست کالا رو اور اراٹم کنا پروگرام مرے کسے سرحال اس مرے کہ ننتو گیسٹ اس مرے تو باز غورٹ بار سنجیدگی کر دینا پروگرام مرے اور اوٹی کرے اس سالے رہ اور ایڈ کم اینو پگا باز اس سال لنگا ٹو کال کرنگا ٹو اور دینا مچا کاریم تی کرے پینن کیسے سیڈا کن لیکن اراٹم کے پروگرام شروع مرے کہ پی ٹی وی بولان چینل لے اراو چے براوی مرے پشتو مرے بلوچی مرے نن با شوق تولی نورے نتے تو اندار ایدت کرے اند خیال مکال اس داتو نن تو موجود اوری نتے کی دیرے ایلو السلام علیکم جی کنه ایلم نو مپینن تی اور راکیت کنٹری بشیر آماد محسر ایدار بندنن ان پانی خواست کنه ایلم زندن آوالت ای تو گپ کننگا تون کتنا زند کرن ان ارا طریقت کی دریفن نی ان پاس زند کی امی ارا گڑا کلازمی ہو ای نی ہم پا کسپنن کننگ اور دفکاس پروگرام اس مرتن خواست خواست انا خاطر نکرن تلی جان ساکر نکشن فرمائش بالکل پورا پروگرام کوشش فرمائش پورا جی خدا اللہ حافظ رسول باز کم بس انن لگا کہ رسول باز مر جا کے سنیت کرنے گا کوشش اندہ کہ نما کالا تے زیادہ لین اور نما زیب انگی تا تنا پروگرام تے شامل کین انو زندنا اوالا تی تے گپ مرے کک اور اسے اندنو انسان سے تو نما ملاقات میں کرفے وے انشاءاللہ کہ اے انسان اسے پاپک ننا دا معاشرہ نہ کرے اوچ سو نن او تی کرے اگنور کرنے کپن اگر نن او تی اگنور کینک تو ننا معاشرہ کرے نیما مرے کک ہر انسان زندگی دریفنگ نہ کرے اللہ تعالیٰ او دی اکت سنے او چے جوان مرے چے بد مرے لیکن نن تینا اگر زند ٹیورن کی نن صرف نن پانے کی نارمل انگا انسان آتے کرے نن باز اہمیت تینا یا وہ سرمایہ دار مرے رک یا وہ خوبصورت مرے رک یا او تاندنو بلو بزنس اس مرے کک یا او تاندنو رین سین اس مرے کک نن اے انسان آتے اگنور کینا کہ ارا اوم نا کرے ماشنا رکھر اس مرے رک اینو نما اسی باز اسندنو اہمو انسان پاستے ننا معاشرہ نہ اس پاستے ننا اوتم زند ٹی کرے ار خوشی تو وقدار مرے رہ اوتم دا خواہش کہ نن اسی اندونو زند از گدری فن دنگی رسن نن تولو کن پروگرام کرنے گا تون نن تینا مرضی نے مطابق زندگی کی دری فن نن تینا مرضی نے مطابق تولے نے کنے نے بینے نے چرنگے نے نن ایک سچ پانی کا پکنتے کہ دانا زیبائیں گا پاکستان والا زیبائیں گا بلوچستان لیکن ارہ انسان نے کی ایت گپی کرنے گا تون خواجہ سارا او ننا کرے دا معاشر کرے او تے اے نظر ٹھوڑے رہے کہ اوپر کے دا کرے
یعنی اسے اندوں مخلوق اسے کہ داتا داڑ اچو وجود اسے نن مننے پنا داتا وجود ہے لیکن او اراحت دس کر سنگر او تا زندگی میں ارا پیچیدگی کو او تا زندگی میں ارا گڑا کو کہ اوم نارمل زندگی کی دریفنگ خوار لیکن داتا نن تو کالس موجود ہے اورے نت کے دیری علیہ السلام علیکم جی نایاب شاوانی کنا خیال پہ کال کرے نے انت لوال نہ ٹک ٹاک اس پروگرام تے بخیر پاون میں نایا بین وانت پانی خواسنا نا دا زیبینگا پروگرام تی انتیت کنی خواسے نا پروگرام کنی باز جوان لگی زبردست نی کنی باز جوان لگی سے ادن زیادہ جوان لگی سے این وانت بینیفیس نا نی چیز بینیفیس نا نی مرو بالت بارکنی مچ خیالت بارکنی تیری دست کی سلیلا سنبھالت بارکنی جیسا لینا نینی اصطب فیسا دینا کا جلی خنسی نیشان کی فیسا استاندار نسیانی مجبور لیلا استاندار نسیانی مجبور لیلا برو بالت بارکنی برو بالت بارکنی واہ زبردست زبردست اور نایا بس یہ تو سپاونے دا شہر کنے باز دوستو مرے در انہیں فرمائشوں بس اس لیکن دا دے اینو نایا اپنا نے بین فیت پینا مروس باز جوانوس کم جوانوس انتنوس چو جاگس چکر کے چھوٹی انجوائے کنے انجوائے کنے انجوائے کنے انجوائے کنے انجوائے کنے جوان مستوں گا تیس پین نایا جوانوس چلو لک منتوار لکھ منت بار دا باز زیبا چونکو ننا اسے کالا رسی ریگولر کالا رسی ننا امیشہ ننا پروگرام تیس سالک اور اونا توار اونا کانفیڈنس لیول کرے باز زبردستی داتی غٹن زیادہ کردار کرے پیرنٹس نمارک لما باوا نمارک کوتن چونانا کانفیڈنس لیول امر بال کرے خاص کر لما کرے داتی سر فیرست اور دا لما غات سلام پیش کیوے کہ اوتن چونا خاص ہوتا کانفیڈنس تیرے اور خاص ہوتا خیالداری کرے او تا را کی ججک مرے کرا کی شرم مرے کسا نمون عید کرنن کپ پسے یا کسا نمون عینن کپ پسے تو دا ہے گڑا کہ انسان چنا ٹی کرے چاہ چنا مرے چاہ بلہ مرے کانفیڈنس لیول او نہ کرے بال مرے او اسی مجمع سے ٹی عید کرنن کی چار بندہ نا نیامت تولنگ کی اور تینا عید را کی او ناسی مسئلہ مسائل اس مرے کہ اسی اندونو خدا نہ خاص مشکل سے ٹی مرے تو او پاننگ کی او تینا غٹ امت عید کرنن کی بازنگ انسان کرننو کی اگو تو باز بلو بلو مسئلہ مرکک لیکن افتا کانفیڈنس لیول کرے باز ویک مرک کمزور مرکک اور وہ تنا ایتی کرے پاننگ کپ پسے اس تٹی کرے ایتی خلی رتو اور آئی ایتی انسان اس تٹی خلی کرے او کرے انسان باز زو کرے خراب مرکک سیتم خراب مرکک اور کرے ار گران کرے محروم مرکک وہ اندہ پہ کی تنا ایتی کرے ایلو بندہ غسکار رسین کرنن کپ پرے سر کرنن کپ پرتے او دامرے کہ اونا اس تٹے میں ولولا مفک ہمیں جوش مفک ہمیں جذبہ مفک ہمیں خود اعتمادی تیتا مفک آسان گا الفاظ آتے تھی تو تینا زندہ ٹی کرے ہمیشہ خود اعتمادی پیدا کبو اور تینا زندہ من مستیدن نگ کے انسان نہ کرے کانفیڈنس لیول کرے بات ضروری ہے گنی ایسی جوب سے کم کاس ہے یا ایسی محفل سے ٹیم نہیں تولی سے تو نیٹی ہمیں خود اعتمادی مرے کانفیڈنس نہ مرے کہ نی ہمیں بندہ گاتے فیس کرنے کے سک او تی تو عید کرنے کے سک اور او تا سوال آتا جواب اتنے کے سک کالات نما بالکل ننے انتظاری اور نندا انتظار ٹیوں کی اینو ننا ارا کی ٹاپک ننا ارا کی سرحالی او نزی نمن تیت گپ کیری اور نم تینا زندتی امی ارا کارم تی کرین ری کی مطمئن ری تینا زندن اور خوشیتن تینا لیکن دا ٹیم ننتو کالس موجود اوری نتے کی دیری علیہ السلام علیکم وعلیکم السلام جی کا نیلو نما پینن تے اور ارا کی تکن ٹرین پیڑن تالے خیریت تے غلام علی شکر الحمدللہ بلکل ٹھیک ٹھاک نمی جوانو رے عالم خاو تو گھٹ جوانو رے شکر اللہ نا احسانی الحمدللہ زندہ نا بارت نیت کرنے گا تو زند اگر خوشیت مرے تو زند باپ جوان گی دریں گے اگر زند غامات اور غصہت گی دریں گے زند زندہ نا گوڑا مرد اف پکنائی جی جی بلکل صحیح پارس زندہ تھی تو خوشی اس مرے تو خوشی اگر مرے تو بات بہترین مزے مرے اگر غم و غصہ اور کھرکھر ویر ویر ماں تو کبیری مرے دا دا لندو نانے اچھ سال دے کہہ رہے نندہ خوشی خانتن او کہ خوشی امر مرے کور ارا خونت مرے اللہ نا زندہ تھی خوشی تا پاپک کہ پھر امبر نا زندہ تھی خوشی کی برے رکھ غم تو انسان تو ساڑی مرے رہے لیکن خوشی کے باس کم مرے رہے خوشی کم ہوئی بس غم باز دی
الله پاک رحم کی یعنی لنا کل امت رحم کی آمین آمین بس یہ اندھا ہے کرے پھر فرمائش کرونا شب پکی بس اندھا ہی تے کرے تو نہ بس مہربانی مالک من نتوار کنه ایلم ننا دا پر لائف پروگرام ٹھیک نه دوان دا کنه کلا می شفا شوا بات تخنه شرف دار کی ایتو گپ تو مری کای کای انت خل مشارس بنین ابو شارس بنین اجاگم پھر واپس نه پروگرام برین نیکنے تنیا ایل پا ایمپا خانتے خڑکان سل پا ایمپا خانتے خڑکان سل پا ایمپا نیکنے تنیا ایل پا ایمپا نیکنے تنیا ایل پا ایمپا Bye.
جی شرف دارک دزی بینگ شعر بینگورو یکی نم دوست پرو اور کنیم کری باز دوست پس اور باز زیبا شعر اس سکت نم بینگوری شعر اور داتم کنتو کنا میمانم کنا وتا کتی ساری اور ارا ٹیم کی پروگرام نے سٹارٹ ال کوٹ کوڑن مچی پد کرین می اون تعارفم کرے فیٹک کی ننا معاشرہ نہ کرے خواجہ سرا کر ننا معاشرہ نہ سو ننو تی کے کبیم اگنور کرنی کپن انتے کی ارا نارمل طریقہ کر نن زندگی دری فین ننے ار گڑانا بنیادی یک کی تو اوتم کرے ہر گڑانا زندنا گدری فین کرے اوتم بنیادی یک کی اور ننا معاشرہ نہ کرے او اسو اوتم خواہشات تک مرے رہ اوتم جذبات تک مرے رہ اوم تے نہ دا فرق ننا زندتی ارا ننی مشکلات کو او کم مرے رہ کوشش ننا اندادے کے نو نن سومیا خانن کرے اونا زندنا والٹ اور او دی ارارا مشکلات کو او تاری دٹ کرن نن ایتو گپ کے نہ سومیا پروگرام تے نہ بخیر پاون میں جی السلام علیکم انت ال نو جو ام سن رے شکر جان خیر خیریت تے رے جی شکر اللہ اینو کنے باز جوان لگیں گٹ کی نی نہ پروگرام تے بس تو سس اور نہ زندنا والٹ ایتو گپ کے نہ اور نو ما ارا مشکلات تا مون روی تم منگٹی امیا والٹ ایت کے نہ سومیا زندنی ارا طریقت نی ورن خوا سکی نن پر کدا معاشرتی کرے خواجہ سرات کرے اچو اہمیت تستفس سے جی بالکل نین تے نو پانی خواسے نو لائف تو لو کس نن اورو کا بینو کئی ڈیلم تے اور خاص کر نن معاشرے ہند پیغام سے تین خواسے جی بالکل اتنا عوامن بلوچستان ریکویسٹ کی وے کہ ننم انسانن ننم انسان تے امبر اور بو مندن نو می فیل مری کندن ننے فیل مری کندن نو انسان اور اندن نو می احساس اری اندن نو می جذبات اری اندن ننے اری تو نم نے مچ کرے نے تنائی نے نظر اٹھے اور بو ضروری ہے کہ نم کرے نے دا سوچ بو کہ نن خواجہ سراون نن یلو کپا بو مطلب وہ اگنور کا بو دن مفک لیکن اگر ای تنا نظر اٹھے پاو دا کوئی تا تنا خواجہ سرا تی دا سیلو اف ایم یت اف اگر پین جا گس نہ پیش نہ یلو کیس تو با زیادہ مطلب کرے نہ اوتے اور رہ سے اندا وجان کرے نے ایدا پاو ریکویسٹ کی عوامن کی ننی کرے نے مطلب کرے نے یلو کی سپورٹ کی اور ولی تنا را ولتی پاوے کہ مطلب نہ مر کی مرے نے اونانی کرے نے سپورٹ کی بالکل زبردست سومیا کرے با جوانی تس کرے انت کی سومیا دا معاشرتی راتم کو پیش تمرے اس تنا سودا سل فس کی پیش تمرے او تھا مست جاگ ساؤٹنگ کی کار چکر سی کی کار تو نہ نہ معاشرہ نہ کرے انسان کو تو ٹیچا ایک مر چا ایلم مرے رکھ اوٹی ار فرد کرے او تے سے اکیر نظر تو رکھ کر او تے کرے ہیت بیٹنگ نہ کوشش کی دا کرے سے بلو غلط فعل سی دا بٹن پاس جی بالکل ارا ٹائم نن کرن اوران پیش تمن چا مر بندہ قسم مری اسٹ مزاق نہ نوڑا فنگ اسٹ ایٹس بیٹنگ یا نہ ننت کی نہ صرف اگنور کنن کی نہ دنیا بندہ تے پینچ کنن گپنے کیونکہ انسانیت ہی انسان نہ تینا الوٹے مرے صحیح تے تی مرے کتو اندا وجہ نہیں دا پاوے کہ نہ ہم نو مندا نظر اٹربو اس ایز انسان نظر اٹربو ضروری ہے کہ نہ مرے ان کی ڈرنگنگ ان تم نو مطلب اس ایٹس بیٹ بو یا کرے نہ تو کس بیٹ بو داوڑ تو مفکک خاص کہ مرے انسان نہ مرے نہ ہم انسان تے امبر سمجھبو تو یندا پاوا عوام انت نو ریکویسٹ کی بلوچستان انت نو کہ ننے ہم کرے نے مطلب دن تنگ کریں نہ لوٹی کپا بو دن تنگ کرو رے مند مروئی انسان تی نہ لوئی تو بدلی فنگ کپا کا جی جی بالکل بالکل اندا پا بس کی کرے نے مطلب تنگ ننے کپا نا نا بالکل سومیا کرے ماشاءاللہ بس کیوٹ اور بس خوبصورت او مسڑ سے اور اونا ایتا تا انداز اور اونا اللہ تعالی غن نندا دعا کنے کہ اللہ انسان تے کرے ہدایت کی کہ او کرے دا او تو اچھو جرم سفق دا اللہ تعالیٰ نان تس کے مرک اللہ نا کنن مرک انسان کے اللہ نا کیرن کر انسان خلی لیکن اگر نن اینو کنی باز خوشی فیل من نگٹی کی سومیات تولو کٹ اور او نا زندنا میں مشکلات آکے او نا زندنا میں خواہش آتی ان طرفی نکے سومیا نا زندتی میرا خواہش ہے سومیا نا تعلیم حاصل کرنے گا توس یا اند کرنے گا توس جی آو تعلیم ہی کری تھے لیکن دا سفلالی فارغ ہو تک تعلیم کرنے گا تک اور اند پارتے زندہ اگر نہیں خواہشات پاس ہے تو بعض زیادہ خواہشات بالکل بالکل انسان انسان نہ خواہشات تک مری نہ مند انسان نہ نام خواہشات تک مری رہے تو کنا زندہ نہ خواہش ایک بعض زیادہ ہو کی ایکٹریس اس مری وقت اور ڈرامہ تے ٹکارن کی ٹی وی تے بری وقت کنے بعض زیادہ شوق ہے بچپن داتن اس کا شوق ہے کنے ایکٹنگ نہ بعض زیادہ انٹرسٹڈ ہے ایکٹنگ ہے بالکل سومیا نے نن ایکٹنگ نہ بلکہ ایکٹنگ نہ داسا سیٹ تو سو سکنی ایکٹنگ کر بالکل داکن کی بعض بلو کرے نے کامیابی نصیڑی سی جی بالکل داتن تو کال سے موجود ہے پوری نتی کے دیرے ایلو السلام علیکم وعلیکم السلام تو جو بلال جی کا نئی لمن مپین انتے اور راکی تکن ٹورے ایسا مینگل ایسا نگو تر با کرم پاروڑا ایسا مینگل ایلو پروگرام تی بخیر پاؤنو میں انتا اللہ والنو مجوام سنو رے تور کر جوان نو مسلم نبی نو جان شکر الحمدللہ میمان ایلو بخیرت پارے جی جی اور دننگا بندہ کا اللہ اوتے پیدا کرے اللہ نے انسانو اللہ کو دیکھا
عزت ایتی انا لا مخلوق انا فقط دنیا عزت فوق جی جی بعد عزت ایتی قدر ایتی او بل انا مخلوق انا لا مخلوق جی بالکل اور مہمان نے سر پر جوان ہے نو سر غریبی اچھا شاعر نے فرمایا سی بالکل ایسا میں گلیلم نما باز منت وار کال کرے رے اور گچے نو کر شاعر بالکل بری فنن میں لک منت وار کنیلم جی سومیا انت نہ خواہش زندہ ٹھنے پین انت جوڑ مرو پارس تو ایکٹریس جوڑ مرے وک یعنی میڈیا نے دنیا ٹکر سے پینس کٹے وک بالکل نہ بنیادی یک کے اینو نی داڑے تو لوکو سے انشاءاللہ واللہ نہ ڈراما تے ٹکاریم کرو سکتے ہیں پروگرام تے نہ بھرو سک زندہ ٹی میں نے ہر مشکلات کنا فیملی والا کنے خاص سپورٹ کیرے یعنی اوراٹی نے اہمیت تیرے انت صاحب کتاب بارف پا اگر یورا نہیں تکیف تو کنا اورا والا کندا معاشرہ نہ حصہ ہو صحیح بالکل انسان کرے نے پہلا معاشرہ فالو کی ولہ تھی نہ لو یوری کا اورا والا اور تو کرے کرے نے کنا انما باونا کنا سپورٹ رہی لیکن انت اورا والا تے کنا کنا سپورٹ رہی لیکن وام دنیا نہیں تے بنی رہ نہ درو دنیا نہیں تے بنی بالکل تو تم مچے اس پنے ایک مچے ہوتے تکلیف مرے کی مطلب نہ اورا ٹیم دونوں سرے کی دن کرے نے دنیا عید کی جدا ہے او تم نہ کنا وجن عید بنو مرے کے لیے اندا پاوے تین اورا والا کے انسان کبھی بھی زار مفس تین اورا والا کے انسان بس سپورٹ کی رہے لیکن دراصل عید دادی کہ بیشا نہیں تے دراصل علم اک بنے رہے کس بنے تے تو مچے بس اس تھپنے کا کنا گنڈن کی دسا کرے نے مطلب عید کی رہے دنیا والا کنے اندا وجن تو ایدا پاوے کہ اگر نو میت کا پیری نو نہ معاشرے نہ نے سپورٹ کیری تو شاید نو ما اندا عید تے وجن نہ اورا والا کم نہ نے سپورٹ کیر یہ اندا پاوے بالکل سومیا نہ دائی تن کنا اس کر باز لو مسک خورت مسک اندا کہ ننا معاشرہ تو اسی جتا فیل اسی او پیشن نا بندغات کرے نن اگنور کین ارا ٹیم کنا اورا والک نن اگنور کیرے اور اندنو اسی ای تسمرے کے پیشن کنڈن اوتے سی تسملی یا دات اللہ تعالی نہ کنن می لمبا باو کرے سے وای دوستی مرے کے کہ اتنا اولاد سینت خلے کے کوچے ارا امر آل تٹی مرے او دے کرے بیٹنگ کا پک ارا کی ای ویلم تا ایت بارے کرشت دارا تا ایت بارے کے اوتے اچو کا صفک کرے او کرے اوتا تذیل کیرک یا اوتا است سونی کیرک یا اوتے اندن ای تسکیر دا تو معاشرہ ہے معاشرہ تو قسم بشک پک بالکل معاشرہ تو ایت کے کک ننگا معاشرہ تی ار انسان نئی تی بننک یا ار ای تا کرے ننتنا اس تو سون کے نک یا ننتنا غم زدہ کے نک کنا خل پہ زند کرے باز مشکل مرے ای تو نے دا ای تی پا سونی سومیا کی ای تا تی اگنور کر کس گنے ای تس کے کک تو اصل پاپک دا خفن بن گستے اے خفن کشر تو دا ریڈٹ کرے ولا زند کرے باز آسان جوڑ مرے کر پی نن تو ستری نان نو خواہش سرے استری نن ترمان رے اینو تو لو کچھ لائیو ننا حکومت تن ننا حکومت بلوچستان ننا اے صاحب اے سیت بندغات انت پانی خواسے ای بس اندا پانی خواوت نا حکومت بندغات کی مطلب کرے نے انسان ہمیشہ انسان سمجھبو انت پار تھے نن انت خواہشات تک مری رہے انت کی دنیا بعض ضروری مری کہ انسان سپورٹ کرے اگر ہی جگس کا وقت مطلب ایز اے آڈیشن کی تو اگر اوڑی می کاف تو اوڑی کنا کرے نے وجود کرا مو نہ بریک ٹھیک ہے انسان نو وجود ہر پب انسان ٹیلنٹ اور بو انسان نہ کرے نے مطلب اہل اور بو انسان اور بو تو یندا ریکویسٹ کیوا کہ مطلب نہ آن کی خواہشات تک میرے ننے کاریم مل لئی ننے مو نہ کرے نے مطلب باز اگر مری رہے کہ پارلر والا مطلب اس تخوا کہ بیوٹی پارلر نہ کورس کین بیوٹی پارلر مرے بعد تھا اس خواہ کہ نن کرے نے مطلب آفس تے ٹکاریم کین باز اگر دونوں ننا ڈالنگ تو یندا پاوے کہ ننے ہم مطلب کرے نے ہم سپورٹ کبو اور ننے ہم کرے نے مونا پڑا ہے بالکل زبردست بات زبردست ہی تس کرے لیکن دیٹ منتو سے کارس موجود ہے اور نے تک دیری ہیلو السلام علیکم وعلیکم السلام گودی جی کنا علم نمازی بینگ پینن تے اور راکت کن کرے گودی نو سکلی می چھن سرے اب روڈا جی نو سکلی میلم پروگرام تے بخیر پاون میں انت اللہ وال نہ مجوا مسنو رے اللہ نے مہربانی گودی تین خیر بڑو رے تک اور خیر خیریت ان پان خواسے گودی کلا مستم پروڈیوسر صاحب نا منان صاحب نا اور نما کیمرہ مین تھا پی ٹی بولا نا شکریہ ادا کی نے جوانو پروگرام اس پیش کرنی ہمیشہ جوانو پروگرام نا کی پیش کرے سب اسن صحیح صحیح مہمان ان مام بخیر اٹھ پاوے بالکل مہمان بخیر تھی دی پانی گتی نے جی السلام علیکم جی لو پہ نتن پانیت کرے باز بلو گڑا سی ہمیں شاعر اس پارے کے پائے جس کو قرآن میں رحمان نہ ملا اس کو انسان میں انسان کیا ملے گا تو اللہ پاک نہ کرے بندہ اللہ پاک کرے پھر دا تو انسان اسے
یسی تسنی پاک دی اللہ پاک کرے اسی ناکارا دنیا نا پرن چرند جوڑ کرے نے او نام باز بلو ایسی تسی ہم عمرے سے جی جی تو اینو پک جگو پانی نٹھی خنا سے پہ مخلوق ننیا ٹوک بٹی کی ادا کے کیا ہے کہ وہ مخلوق نہ ٹوک کا کہ ایں پھیلو تے ہیں فن صلاحیت تے اللہ پاک کو دیتے سنی وہ تے نہ صلاحیت تاتی کرے بڑو رکار تھی میں خنا سے پانی میں کرے ایکٹنگ نہ شو کی بڑے پیٹی وہ لانا ممکن نہ پروڈیوسر منان صاحب ہی آواز ایشان صاحب ہی لو کو جی ایم صاحب ہی کھلے سپورٹ کی رہے ای پا وہ دیم سپورٹ کی رہے ایسا سکم تری کرے جوانو گڑا صفت تو امرو بند مرے تینا لما باوا کرے بلو تینا ورا والا تی کرے مشہ سی چا نیاڑی اس مرے یا نرین اس مرے ارکس کی مرے وہ بات سینا کرے ورا کیسے تمبے سی ایت پاو ننا مادوں کی چیف جسٹس صاحب خواج سرات خانا سے شناختی کار جاری کرنی پارے نہیں کرے ڈیپٹی کیا تیس بوتا سپریم کورٹ اٹھے کنا خلپا گڑا سے ڈیپٹی امتحان انہوں نے بلونوں کی گڑا سے ڈیپٹی امتحان یہ حکومت تانم کی اپیل کیا کرے وہ تے ڈپٹی اسیا گڑا اسیا آگے تعلیم اتنا جاری تھی خیپے انمونی خوانی جوانو سیٹ اسیا جوانو گڑا اسیا تو معذور کوٹا رہے معذور کوٹا آتے تھی برتی کرتا تیمین مال پر کالا را کم باز مرور تیمہ کم باز مہربانی گا دی نمالک میں نتواری لم باز گچے نیت کرے رہے اور دانا ناسی ریگولر کالا رسے موسیٰ کلیمی لم انتکے اونا ایتاک اونا سمجھداری اور انہا سوچ اراتم کی کال کے کہ انسان ڈیپلی طریقت کرے سوچ ٹکائے کہ او دے اللہ تعالیٰ احد رو سوچ استے سنے او دے اللہ تعالیٰ امرو زین استے سنے تا امرو بلو است استے سنے تے کہ اور انسان نہ درد محسوس کے کہ او اور امرو ٹاپک استنا مرے چاہے گیسٹ مرے او بعض ڈیپلی طریقت نا پروگرام مرے کہ اور نا پروگرام ٹی سرک نا لک منت وار کنا علم جی سومیا دن کے نا علم ایت گپ کرے کہ دا جاب انا والٹ کہ نمام بنیادی ہے کہ نمام اسی جاب اس کیرے نوکری کیرے تعلیم اتن انتے اللہ اس نیامتی انتے کہ تعلیم کرے انسان بنیادی اکی او دار کسی اسی نارمال انسان نمام نارمال ہو رہے ماشاءاللہ خندو نت ارگڑا نم توارے زین ہر اسابت کرے ماشاءاللہ ننین زیادہ نہیں جوانو سو جی بے شک یہ تو دائی تکے وے پاپا کہ انسان غرور کے کک انسان انتا سے غرور کے کک برے کم پاپا کے نئے پین اسر نہ دوٹی نی برے سا اور کاسم دا دنیا گن چار بندق پین نیر فیر دیر تو غرور نہ کنا خال پاک اچھو ذرہ سم کرے بچے پاک کہ انسان غرور کے یہ تکبر کے جی سومیا نی اند پاس جیسے کی دائید کرے پارے کی نم مطلب نی تین تعلیم اللہ سکسے یہ تعلیم اٹھم انسان کرے نا گری چو رکی دے خوانا اٹھم تو اوڑے مسکول اٹھم کچھ بندگا کندو نوستو رہ کی انسان ٹورچر کرے رہ ٹھیک مطلب مخار ہے دائے لو کرے رہے تو اندا وجہ انسان نہ اس پہ نہ کرنا اس پہ نہ کی کرے نے مطلب ای تعلیم زیادہ ایلو کا توٹی پٹ جب کہ دا معاشرہ ٹے جب کہ دا ایلو ٹے نہ نے سپورٹ اف نہ نے انسان تینا ڈول انسان سمجھے پک توڑے گڑا خوانی نہ تلو مطلب ای کرے نے برداشت کرنی کا توٹے دنیا نہیں تھی اندا وجہ ان بس ای لڑ لیکن کرنے بعض افسوس بھری تینا تعلیم کی انشاءاللہ دا صحیح کوشش کی وے لیکن یہ اندا پاوا کہ مطلب او ٹائم کنے ایلو اللہ کے مطلب دنیا نے نظر مقابلہ کرنی نہ کوشش اللہ کنے مت اللہ لیکن دس کنے ہمت ہرے اور کنے کرے نے شو کرے یار گڑا ٹے مونی مرے وے انشاءاللہ انتے کی کرے نے انسان ہی کرے نے انسان کبھی ہم لوگ اپ وقت مندا یہ تے کی وے کہ انشاءاللہ تعلیم اگر کی تو تم مون انشاءاللہ کی وے اور کوشش کی وے جان انجان کریم کی اور انشاءاللہ ہوتے نظر پڑے زبردست سومیا باز زبردست تیس کرے سومیا اسی تسینے دا پاو کے تعلیم اٹ کرنی دن کی علم نہ پار کے کس گئی تے ٹک ٹاک بازی کے کو دی اگنور کر بابا کاروان کائے کک جی یعنی کہ کچک کرے غکر او دی کرے نی اگنور کر اگر نن سلینک ار کچک کے خلط خلینک نن ولا مون مستی کرے انن کپن دا زندہ شرف دارا کسے اصول سی اگر انسان ہر بندہ نہ ایتے اور سوچ کے دا بندہ کنن پانی گٹی اے بندہ کنن پانی گٹی تو داری دٹ کرے نن تن زندہ نہ فشی تن نن زندہ نہ کامیابی تن کرے بس پدی سلینہ مون مستی انن کی کرے نی باز اگڑا تے کرے اگنور کرو ایتم میک زندہ ٹھیک کرے نیک کس بفق نہ دکھ کٹی سکھ کٹی یا نی لنگڑوس بینگونوس نی بیماروس نی انتوس دا اچھو فیل سے ٹھیک کرے کس بفق لیکن اراتم کی نی کامیابی نہ سیٹ اکاس جوانو کسر سے نہ سیٹ اکاس نی غوٹ کرے ٹارچر کیرے نہ کسر اللنگ نہ کوشش کیرے تو سومیا دا گڑا تھی کرے نہ اگنور کرو ہی تم کک اور ماشاءاللہ گوڈ لکنگ اس ماشاءاللہ باز زیباوس ماشاءاللہ اللہ تعالیٰ سوچ استے سنے نباز جوانو تعلیم ہی تے نہ کرے ایج نہ اچھو مفق دا سباس کم ایج نہ یہ تو نندا پاو کہ نیتے نہ تعلیم ہی کرے جاری تے شک جی بالکل اوٹے خس کی یہ تو تنا اندا روکا ایڈی لم تن بلکہ تنا ذات نیندا کہ ننے نہ خس سپورٹ مرک ننے سپورٹ کینہ تعلیم ہی تے نہ کرے جاری تے شک انت نما اندن گیدرنگ مرے سنگت ساتھی تے نما کہ نم جاگس کارے پکنک پوائنٹ یعنی مل کے ہن فیل کے رنم
مطلب نن مندن باس مزین تے بر جان فیل کی نہ جگہ سکان اوار تولی نم تو نن کرے لے باس جان انجوائے کی نہ سہلو تو گپ خلی نے باس جان انجوائے مری کک میک اپ وغیرہ تے نہ کی نہ سٹیلو وی باس جان مری کک تو باس نہ انجوائے کی نہ سٹیلو تو مطلب پین اگر مری تو نن مہلو کپ نہ لیکن تینا فیل ڈٹی تینا ڈولنے کا بندخ تے تو باس جان انجوائے مری کک اور باس زیادہ مزہ کی کک ہاں بالکل سومیا اینو کرے کر نینا نہ سنگت سو اور بالکل اتنا تولی نہ ایت گپ کی نہ اراکن نن پارٹی کے نے یا نن گیدرنگ اس کے نے ضرور تنا گیدرنگ ٹی شامل کین لیکن دا کہ نن تو کال سو موجود ہے اور نت کے دیری ہیلو السلام علیکم السلام علیکم السلام علیکم ہیلو ہیلو السلام علیکم وعلیکم السلام کنیلم نو اپنین تے رہے ہیں خیریت طبیعت میں ٹھیک ہے کوئی کرا نیت کرنے جی ان پانی خاص ہے نن دا پروگرام ٹی کوئی کرا نیت کرنے گے تو قسمت اللہ کنا پینے جی جی بالکل کلا تے مستی دا پاوے کہ ارا کے گیسٹ نو مخائف اینو دے یہ پاو کی داتی عظیمو انسانو نن کل سے بڑا دائی لوں نتاوار سل باس کم برننگ اٹی نائی تاتی پو من نگٹی فٹ کی نیند پائیں تو اگر مچ جو رنی کی اینو کی ارا گیسٹ میمان نو مخائف سنو رے توار بننگ اٹی داتا ہیلو جی جی نمائیت بننگ ریت کبو جی یہ پاو کی ارا گیسٹ میمان نو مخائف سنو رے سوال دا پیدا مرے کی نن دائی تاتی امرا وقتا کشینا تینا بان تینا دماغ کیا تینا کہ دا دونے یا دونے کل ہتیم بلا گڑا دا دے کہ نن کل ماشاءاللہ مسلمانن نن دین ان مرن نن سورہ نساغ ان مرن نن دا گڑا تورپنے کہ اینو انت سنا مونا تیے نن تینا دماغ ورن نن دا گڑا تورپنے کہ دا کل اللہ تعالیٰ نے کریشنو اللہ تعالیٰ دا افتی جوڑ کرے نے یہ رتمی کوئی دا دے کہ ننے ان ارہ سٹ تینا اتصاب محاسبہ اکاؤنٹیبیلیٹی اگر کے تو ننے دا راستی کے پیدا مستونے دا ننے ان ارہ سٹ نوراتی مننگ کرے کے اور مننگ کی کم یہ تمہیں کوئی دا دے کہ من دے مستی اسی کتاب اسی دخوانات ہے کہ اگر پھر مفق اگر دا ہستی تے کہ ننو رنگ اٹیون مننگ کے دا اصل صحیح ہے دا ننا امتحان کی اللہ تعالیٰ دا اپنے ننا مونا دے کہ اسی تینا بندہ سی نمونا دے تا تو اونا اند خیالات اک مرے رہے اونا اند سوچ اک مرے رہے یہ دا باوہ کہ دا دنگ ہستی تے نن تینے جتا دا خطرہ کرن کہ نن دا اپنے اک کی تفنے نن الٹا سیدھا سوال ہے تینا را وقت دا کرسیا برے رہے گراس خواہنگ کے تنن وقت ملند مسخر ہے دا گڑا تکیے نے نن دا سوچی پانا کہ مننگ کے ننا ننا دوست قریب سے نہ اراٹی مننگ کے دونوں ہستی پیدا مریر مستی اور دا گڑا نہ نلا نن کہ اللہ تعالیٰ دا اپنی ننا آزمائش کے پیدا کرے نے کہ دا دونی تو نی ارک ارک اور دا ہی پاؤ کہ دا افتی چی اچو کمی ہے سفق آمیں گا انسان پہ آمبارو یہ کیا را دفتر اٹی کاریم کیا ہوئے اوڑے چار پنچ اندنو ارے اوفتا کوٹا ملانے تھا اوفتی نوکری کی تخنگانے اور اوفتا مونا گرنا دا گڑا محسوس اوفتی کرے تینے اول نن گناہ گارو اوفت اوف کا گرر او تینے دا گڑا محسوس کا پس بلکہ دا اورانوٹ من دے مصورات کی تبلیغ اٹی بسنو دا فیس بک کا شاید نمرار رہے تبلیغ اٹی بننگ اٹیو ایلو مخلو کے کسر آتنگ اٹیو تا ننکی امتحان ہو ننکی امتحان دا خط اوفت او تینا جاگا اصول صحیح اوفتی اللہ پاک پیدا کرے نی لسا ننے ادا اگزام اسی ننے ادا ٹیسٹ ٹرانسمیشن اسی کی نن دا اوفتی اراور ٹریٹ کے نتا ارا وقت سوچی نتا اور بلہ ایدا دے کنا ایر ہمیشہ ہی اسی تسکیے ہوئے کہ نن بیرہ ایتا تیس کن میں دودن نن بیرہ گپا تیس کن میں دودن نن بیرہ دا گرا تیس کن میں دودن کہ دا دنے ہمیں وقتی طور اٹھ عید عید کیے ہوئے دارم پت کی روڈ اپیشتا ہمیں واگا دن وستی اس خانے وا انت او وقتا ہمیں ہمیں انسان اٹھ کے سو با دا ایتا تے کریٹے انت ہمو انسان اٹھ کے دا سارا مخلوق کی دا پروگرام میں بیڈنگ اٹھی ہو دا ایتا کا گر کنا پسند بننگ اٹھی ہوتا انت کنا ایتا تے ہم پت یا نما دا براوی چاہیم ختم مرک او وقتا ہم نمو انسان یا چینج مرینے تو یندہ پاوہ کے باز بدی کریں باز نیگٹیو انان دا سنن بسم اللہ کے انتینا جوانی کا کنا تینے دین نما لک میں نتوار کنا علم باز گچے نیت کرے رہے باز دیپلی طریقہ ٹیت کرے رہے اور نما ار ہیت کرے لک روپی ارس کے کا کنتے کہ ننا معاشرہ ٹی کرے باز کم بندہ کر دا طریقہ ٹیت کی رہے اور دا طریقہ ٹوتا سوچ مرے کا اگر معاشرہ نا ار انسان کرے دا طریقہ ٹو سوچ کی اور اوتا اس تٹی اندا جذبہ اور اندا ولولہ مرے تو کنا خلق کہ ننا معاشرہ ان کرے ار برائی کرے ختم مرے کا اور فرق ختم مرے کا کہ دا خواجہ سرا سے یہ سی نارمل انسان سے اٹھ دا گڑا نہ کرے فرق کی کرے نن ختم کی نک ہر آٹم کی دا گڑا نہ فرق ختم مسک امی ٹیم کرے نن پانک نینا سی باز بہتر و معاشرہ سے ٹی زندہ ہون اور نن باز بہتر و معاشرہ سے نہ کرے عصہ ہون نن انتے کی باز جاگا تی نن دا اور انک اگر نن پانک ننے ٹی اخلاق متو ننے ٹی تمیز متو ننے ٹی استو سونی متو ننے ٹی امی
پپک ایبلیٹیز اک متور کہ نن اس کس کہ نن جوانو گڑا سوچ کن اگر کس نن گڑا سن ک پن تو ننی اوڑن کرے الینگ نا یا او دی دکھ تننگ نا اور دکھ ویل تننگ نا کہ اچو اک صفک نن اول تنی ولا می بندا غسل نارمل انسان سی تو کنا نظر دی فک یو او اگر پین کسنا قدر کپک پین کسنا عزت کپک او نا لبو لیجه تولنگ بشمننگ تی فرقی تو کنا حل پے کو تو کرے ننین کرے دا بندا ک ولا کرے باز جوانو دا کرے باس قابل احترام راتے اللہ تعالی معاف کرے نے پر کی سومی اسی تسینے تو دای تے شیر کیو کہ اکثر پے کی نما دعا کرے باز لگ کک جی بالکل دای ترے سرے فہرست کی پے دات تو کرے کس بدتمیزی کپک دات کا سست سون کپک انت کے دات بدوا کرے باز زو لگ کک انسان جیسے کہ نہ دعا لگی جی جی بالکل بالکل نہ بدوا من لگی کہ اگر دعا اس تے تے نہیں بلے نہ بدوا اس تے تے فن لیکن انسان نہ اس تے نسی آس پیشتا میں کہ انسان نے ٹارچر کی کہ انسان نہیں کرے نے نہ اس تے دو کافی تو انسان نہ اس تے نہ پیشتا میں تو انسان نہیں کرے نے دا گڑا غن باس خلی چاہے وہ مرو انسان سم مرے لیکن انسان نہ اس تے کبھی مازار کپبو اس تا زاری باس خراب گڑا سی جی بالکل یہ نہ پاوا کی مطلب کرے نے اگر دا پائیں انسان پائے کہ نہ دعا باز لگی تو اگر نن نہیں اندن کرے نے ایلو کی ٹارچر کی رہی یا نہ تکلیف اتری تو شاید نہ بدوا مندن لگی بالکل بے شک تو ہندا پا انسان نہ ہمیشہ دعا ہر پو بدوا غن انسان کھولے اگر دعا ہر پیسا تو انسان کامیاب بالکل زبردست سومیا بس زبردست ہی تس کرے سومیا دن کیا ہم زندہ دی کرے یعنی ارا گڑا نے باس کرنگٹی خوشی یعنی بیننگٹی نے امر ڈریسز اک خوشو یعنی نی چکر نہ یعنی آؤٹنگ نہ شو کرے نی اندھی بے شک بہت زیادہ تینا مچٹ اوبیز اتے نے پارک نی اند خوشی اند خوشف نی ان گڑا نے کونی گٹی نی ان گڑا زیادہ خوشی کونی گٹی زیادہ کرے نے انتے اگر ڈش نہ ایتی کیس کو نہ تو کنے بریانی بہت زیادہ او زبردست جی اور انتے ڈریسنگ نہ پاس تو فراق بلوچی ڈریس دائے کنے بہت زیادہ پسند کی بے نے اوراٹی بہت زیادہ لوکی و لیکن کرے نے ارا ڈول مطلب کنا اس کا کیا ماڈل تنا میک اپ کی وے اور پوچھم کرے نے مطلب ہی جان جان ڈریسنگ کی وے چاہے وہ فراک مرڈ چاہے وہ ایون کاٹن نہ سوٹ مرڈ کرنے زیادہ لون نہ پوچھ سک دوستو تو ہی کرے نے باز لو کی وے مطلب ارا ٹائم نہ پارٹیز مری نہ نہ پیڈا تو ہی کا وے باز زیادہ انجوائے کی نہ میک اپ کی نہ تیار کی نہ تنی تو باز خوش فیل مری نہ نہ کنن کرے نے تینا ہیلو ٹی تو لوگوں تو اندر ریکویسٹ او تنم کی وے کہ نہ نمم تینے اندول انسان سمجھبو اور تین تم دولیف بگرانے نے تو کہ نن تینا فیل تولے نہ بش مرے نے بعض اس ٹیلو تو خوشی محسوس مرے کہ اندو نگر نہ نم تم تولے نمم نہ نہیں ہمارو انسان ہو رہی تو نہ نے بعض خوشی محسوس مرے کہ اگر نم نہ انسان سمجھے رہے تو بالکل دا بالکل دونوں اچھی تے سفق سومیا نے نہ معاشرہ نہ کرے خاص انگا اہم انگا اس سورے نم اینو نی دار تولو کس کنے یقین چاہ سکنے بعض خوشی مننے گا ٹھیک ہے نی نن تو تولو کس اور بالکل ہمیں ڈول دوں کہ عید کرنے گا ٹھیک سومیا مند عید کرنے گا ٹھیک ہے او نہ مند نہ خواہشات کرا نہ پر کنا جوان ڈریسز مرے نہ نہ جوان شوز مرے میک اپ مرے گیدرنگ مرے سنگ ساتھی مرے تو ہر لحاظ اٹ کرے نم نن تو اوار ہو رے نم نن ان کرے جوتا پھیری دا سے سوچ سے ار انسان نہ کہ اوپر کہ دا خواجہ سرا نن کرے اسی باز نارمل باز پاپا کی عزتی باز بلو نانا لے والا سی دا غلط تے ہر انسان کرے اللہ تعالیٰ نا نظر اٹھ کرے اکول انن اسٹ انن دا نانا انسان نا سوچی او کرے دا فرد آتے کرے اور پاپا کی دا کن انکم میں دا زیادتی دا مونے دا مستی دا گراتے کرے نن جوڑ کرے نن نانا معاشرہ جوڑ کرے انتے نانا معاشرہ نا ار فردی یہ نن دا لائف دا پروگرام پاو کی دا سوچی کرے خدا را تینا زین انتینا استن کرے کشبو دا نانا معاشرہ نا اسو دانانا او تم اندن وجود اندن کی ننا وجود داٹی اچو کرے فرق بازی صفق سومیا پین انت اندن خواہش اسنا یا ننوی تسی کنی نو لائیو تو لو کو پار ننا اورو کا بنو کئی ویلم تے جی بس کنا خواہش تو بہت زیادہ خواہش اکتور انسان پر قبر سے خواہش ختم جی بالکل خواہش انسان ختم ہو جائے لیکن بس ارا ارا کنا خواہش ری تو اوٹی کرے نے مطلب عوام بر ایک معاشرہ بر ایک انسان نے سپورٹ کر تو یندا پاوا کی کرے نے کنا خواہش کرے بس زیادہ ایکٹنگ نہ کرنا خواہش رہی انکاریم کرے نہ کرنا خواہش رہی کرنا بعض ادھر خواہش رہی تو یندہ پاوے انشاءاللہ مونا پوری کی بتا بالکل شردارہ سومیا نہ زیادہ تر خواہش اندہ دے کوئی میڈیا نہ دنیا تھی کرے سے پینس کٹے بالکل اور کاریم کے یقین نہ دعائی تو ترے اور نہ برو کا ڈراما کرے منان دیوار صاحب نہ پیشیوان ڈراما ٹی اوٹھی کرے سومیا کرے نن کاسٹ کرے نن اور سومیا کی ماشاءاللہ داڑے ماشاءاللہ داخس گڈ لکنگ گی اور داخس نہ کانفیڈنس لیول بالے تو انشاءاللہ ضرور نیمون مستی کاسے دا فیل دٹی سومیا ٹائم کرے سل باز مختصر نن تو
پروگرام میں ختم مننگ والے اسے اندنو پیغام اسنی کی باز لازمی سمجھست کہ اینو تنا ایڈیلم تے سے اندن چون کو مختصر یعنی پیغام استن پاس جی بالکل جیسے کہ انتے انسان کرے نے کل انسان مرے رہے اور اردو تے سی ایلو سے بالکل پاس ایلو سے کہ سوچ بدلو تاڑی خود پہ خود بدل جائے گی اگر نن کرے نے کسن خوان ہے کسن ایلو کی نے کہ ننی تبو یا دائے تو ہم ننا سے مجبوری سے اندا پاور اگر ارا ٹائم ننا کو ڈالنگ اگ نومے خوار ہے دوئی مودی پھرے تو نومے کرے نے اکی کی نومے سپورٹ کبو نومے دکھارے مت بو اور نومے انسان تیم بر سمجھ بو اور انسان نظر ٹر بو تو باس کرے نے کنی جان لگی کی ننی داور ہے لوکی رنگ سومیا نا لک منت وار نی بس سک اور کنی باس جوان لگا کنی ہم باس جتے جوان لگا اور نیت جوان جوان عید کرے نے اور لائیو نا نا عید آتی رسے پی نے کرو کا بینو کا تس کا اور را میسیج کی نیت سو سک یقینا نا عید تا نیرم تن دا ریکویسٹ ہے کہ او تو مایوس کپ پسک انتا کہ او نا معاشرہ نا سے نازک اس سے اور او مضبوط جوڑ کننگ افتے ننا بنیادی فرض ہے کہ ننا او تے مضبوط جوڑ کن اور او تا خود اعتمادی کرے بال کن نا لک منت ور گودی کنی بس سک اور شرف دارک انشاءاللہ برو کا پروگرام اس کا کنے اور کنا پورا ٹیم اتبو اجازت اللہ نمانے گے بان